Ana ciwan kete dîsa muxalateke mezin bi rastî. Ez tişteke venagirim ha. Ez li kitabê te li te vedigirim li pirtûkê te. Binir. Tişteke qaidek cem mesîhî heye yani es-sebebûn we li'anûn ew kesana we şerrebûn ew kesî meşrûb vedixey yan kesî xeberî pîs dibije nakevin bin melekûtê Reb. Tamam? Bûyne bîra xwe. Kitabê me nabêje jin bil'ekis kitabê me jin bilind kiriye û qîmet daye kiriye. Kitabê te sifir e sifir e. Tu qebûl nakî te got kitabê ereb ji te re bêje kere qebûl nakî. Teyib ve dere ez nabêjim kitabê min ji te re dibêje kere na ew xwedayê tu îbadetî wî dikî ji telmîzê xwe re xebera dibêje. Dibêje hey win ser hişkin û dilê we sist îman da. Eva xebera çima çimkî Mette Mette dibêje kî bêje kî bêje ya ehmeq ey ehmeq ey ey ehmeq jî bi kurdî jî tê digihin belkî fam dikin çi ye ehmeq. Qafhişk, serhişk, muxefel, stupid îngilîzî dibêjin. Dûm ev terceme wê ye. Vedere me te dibêje kî bêje ya ehmeq lazim têkeve agirî cehennem û telmîz dibêje û Mesîh dibêje telmîzî telmîzî xwe xwendekarî xwe eyyuhel exbiyan eyyuhel xebiyan hey hûn her dikî xebî yanî Mesîh nakeve melekût Reb çima? Çimkî me te wilo dibêje. Dibêje yanî agir ji wan re hazir e. وقال بولس متوعدا الذين يشتمون والذين يشربون الخمر بالحرمان من دخول الجنة ولا سكيرون ولا شتامون ولا خاطفون يرثون ملكوت الله. مم. يعني المسيح ناكذا ملكوت الله؟ رزق الخا. طيب اف خبرك بيسا اسلام برستي مره بلند كر مقامك قالك شيرين دايكي ومقام عيسى عليه السلام بلند كر نقد دايكي وي جزينة هاتية چمكي جمتش يعني بنفس الوقت دبجا هاجر جن ولدي زاروكا اني شش رجع نجس دمينة اف مقامي جنايا وكا قال جماعة كعيسى اني يسوع يسوع زقي كذا كت زقي مريم اذا مريم نجسي بجا كي زاروكا جوينة دنجسه شش رجع شش رجع دنجسه ومسيح زاروكا كرة كاوي كاوي مريم عليه السلام إذا مريم سر أساسي إنجيل نجس أبو قال جماعات جبونا ولا قرآن الفاز مان درجة بي بختية لسر بيخمبرا ودايكي بيخمبرا دكاي قرآن الوان فتقرنا هاود بجن مريم فاحشي القرآن وان فتقرنا هاود بجن عيسى كوري زنا قرآن وان فتقرنا هاود بجن عيسى كوري خدايا قرآن الوان فتقرنا بس هاو نا ببختي دكن حطوا نكون بين تشقف زماني خدريج دكن ببختي دكن سر بيخ ام دي سبا قرن سر قلتنا. از کرمانج من مخالفین قبول ناکه دین عربا جویر بیجه کره بس قبول دکه دین آرامیه جویر بیجه کره جوه چاوه بری و چاوه وگرن ایوب دا رقمی 11 ایوب رقمی 11 چه بيجي؟ بيجي أما الرجل ففارغ عديم الفهم أو أما يعني ظلام ظلام سر بياد بيجي بيا بيا بيهشة وبيفهمة بيا بيهشة بيفهمة إنجيل بيجي وكالجحش الفار يولد الإنسان ووكي كرجر بازداي مرة تا يعني دولده چه دبه. قالك براستي قالك كرامتي إنسان ضايع. يعني الله سبحانه وتعالى بجاء ولقد كرمنا بني آدم فدرجة وكي كرجد ولده. الله سبحانه وتعالى مقام جناب بلندكر ومقام مريم بلندكر وعيسى بلندكر فدرا إيهاني ونادكن. Allah subhanahu ve teala wî kire pêxember wan wî kire Xude. Taban çi delîl û belgeh tune ha. Ez tehedî dikim ciwan û her kesê gewakî te. Ez tehedî dikim se iqnûma ji min re derxîne ew se iqnûma li kitabê te î muqeddes do heye. Hew ew tewhîda li kitabê te muqeddes te iqnûm bi zimanî siryanî yanî meri di îbadetî se meri de. Ana teqrîben dawî vîdeoya bi rastî gelek iştixalî tê de heye û gelek iştixalî vala dibêje. Eva li cem te tu îzin te xîlafî kitabê xwe î Încîl kir. Te xîlafî kitabê xwe î Încîl kir. Çimkî Încîl wilo nabêje ciwan. Încîl şadî jin tune tê de. Ebeden. Û ne nîv. Sifir. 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 Tune. Serî mêro kirinê cara. Kitabê te aslan dibêje kitabê te dibêje bilanî jin bilanî jin ji mêrê xwe re rikû bikin. Wekî فليخضعن دجا فليخضعن لأزواجهن كما يخضعن للرب. إذا فدر كما شوري كما قلتني كما بزماني عربي وقفني تا أفال التمثيل كامل ته. يعني وكي خداي خرا ركوع دكن لازم جميري خرا شي ركوع بكن. نا التكريم نا نا نا. نا بل يعني تعظيم وعبادة. أفا قيمتي جن لجمته. أفا قيمتي جن لكتابي تا يا المقدس وكتاب دبيجي مقدسة. جوان براستي فاجنا يعني تشتك نقد بس والله تششت وستل ديوارا خست. لذا برزكم بلقاه من ده مسيحة عبادتي وديكي خدايا واشتركت عبادتي مبكة وثائق نمائية الدلوان درافي نظني كيجان جوانا خدايا ومسيح بجا ملعون كل من علق على الصليب أو على الخشبة ومسيح سر صليب علقبو على الخشبة سر دوارك علقبو ودوارا تدكي استخا أف ملعونة سر حسب كتابي بس خدايا تشي سر ودار علقي يعني سر حسب قوتني كتابي تا خدايا تشي ملعونة. خير وخشي بمن قال جماعة إن شاء الله بردوامي بكنا. جواني كيوت هاج الخابة.